اکھ اصلاح کرٕ بہٕ کوٗشِش کَرٕ. سُہ گوٚو یہِ کہِ ییٚتہِ ییٚلہِ کٲنٛسہِ اللہ تعالیٰ یٲری کَرَن, ییٚتہِ چھِنہٕ تٔمِس دُعا دِوان بارک اللہ فی اہلک و مالک, ییٚتہِ چھُ شکوک و شُبہات یِوان پھٔہلاونہٕ, اوٚنُن کَتہِ, اوٚنُن کَتہِ, مولوی صٲبَس کَتہِ آیہِ گٲڑۍ, مےٚ سا ترنٕے شوق, کیٛاہ ترنٕے شوق, تَرَن چھا, ارے بھائی کچھ نہیں ملتا ہے, ہاں دینے والا اللہ بزرگو. ییٚلہِ رۄب یٲری کَرنَس پٮ۪ٹھ تیٚلہِ کَرِ أکِس اِنسانَس بنٛد. ییٚلہِ تُہۍ اِجتِما یِیِو, درسہِ قۄرانَس بِہِو, درسہِ حدیٖثَس بِہِو, ییٚلہِ تُہۍ گٔبٕرۍ میٲنۍ پَنٕنِس منہجَس آبیٲری کَرنہٕ خٲطرٕ برونٛہہ کُن یِیِو, دیٖنَس سَدنہٕ خٲطرٕ برونٛہہ کُن یِیِو, تِتھ پٲٹھۍ کَرِوٕ یٲری پَروَردِگار وَہمہٕ گُمانَس منٛز تہِ. اَسہِ وَنا ییٚمِس ژادرِ پٮ۪ٹھ پیٚیہِ لیٚکھُن حلیٖما, تِہنٛدِ خاندان منٛز چھِ آز جیج جیج, قریٖبن چھِ سٲری اولاد تِہنٛدۍ یِمن سرینگرس اندر چھِ اللہ تعالیٰ ہن یٲری کٔرمٕژ. أڑۍ چھِ ڈاکٹر, أڑۍ چھِ اِنجیٖنر, أڑۍ چھِ پروفیسر, أڑۍ چھِ بٔڑۍ بٔڑۍ ہاے کلاس آفِشل یِمن اللہ تعالیٰ ہن ییٖژاہ یٲری کٔر. کمہِ سۭتۍ؟ ییٚلہِ دیٖنس آبیٲری. ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا, من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له, اشهد ان لا اله الا الله وحده لا شريك له, واشهد ان محمدا عبده ورسوله, اما بعد يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون, يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبس منهما رجالا كثيرا ونساء, واتقوا الله الذي تساءلون به والأرحام, إن الله كان عليكم رقيبا, يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا, يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم, ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما, ألا فإن خير الحديث كتاب الله, وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم, وشر الأمور محدثاتها, وكل محدثة بدعة, وكل بدعة ضلالة, وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم, أعوذ بالله من الشيطان الرجيم, إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها, وقال الله تعالى في مقام آخر, ومن يبتغ غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين, رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي, رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا
إنك أنت الأليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا. اللهم لا سهل إلا ما جعلته سهلا، وأنت تجعل الهدن إذا شئت سهلا. اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها، أنت وليها ومولاها. رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. زندگی گئی ضائع تمسی، یمنون ایمان تس. زندگی گئی ضائع تمسی، یمنون ایمان تس. تار تردن آل منسوی، یسو دازو جان تس. تار تردن آل منسوی، یسو دازو جان تس. کر مکمل دین حق، پروردگارن تے دس. کر مکمل دین حق، پروردگارن تے دس. بن سپن باب نبوت، کیا چھے اعلی شان تس. بن سپن باب نبوت، کیا چھے اعلی شان تس. تار تردن آل منسوی، یسو دازو جان تس. معجزن اندر تیکتا، شان دستس مولاہن. معجزن اندر تیکتا، شان دستس مولاہن. تا قیامت پوشون اخ، معجزہ قرآن تس. تا قیامت پوشون اخ، معجزہ قرآن تس. زندگی گئی ضائع تمسی، یمنون ایمان تس. کان غلام عقل ہندین، بے عقلاوی چوری پر.
عقلی ہند ان بے اقلاوی چوری پٹ سین مترت اچھ وٹت پرت کا حکم بس مان تس سین مترت اچھ وٹت پرت کا حکم بس مان تس تار تر دن عالمن سوئی یس ودا زو جان تس واجب الاحترام صدر محترم جمعیت اہل حدیث تحصیل چاڈورا دیگر ندمائی تحصیل جمعیہ عزیز نوجوانان ملت ذی وقار بدرگ حضرات اللہ بدرگ برتر سندن بے شمار حمد و ثناہن تو تعریف و تحمیدن سوت درود و رحمت درود و عظمت درود و برکات کائنات کس رہبر کامل رہبر عدم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بحثت مسلمان چسون ایمان اعتقاد اعتراف اللہ بدرگ برترن سارنی پٹ لا تعداد پن نعمتن ہند نزول کورمت رب سن سارنی پٹ احسان عدیم منت عدیم یم اللہ تعالیٰ اس قدمے قدمس پٹ پنو نعمتو ست سرفراز کرمت یمن نعمتن اندر یس ساری خود عدیم نعمت اعلی نعمت سچ دین اسلام کس صورت اندر اللہ تعالیٰ تمن خوش بختن اندر دنیا اندر تھمت زندہ یمن ہند اعلان ان الدین عند اللہ الاسلام یمن ہند مانن اللہ تعالیٰ چھ اخ دین مکمل کرمت اس عطا مدلل کرمت اس عطا مفصل کرمت اس عطا اشن بے کن چیز ضرورت یس اس رہنمائی تو رہبری کر دین اسلامن یہ کامل رہبری یہ مکمل رہنمائی اشن بے کن رہنمائی ہن ضرورت نہ ایجادت اش اللہ تعالیٰ ہن گاری مت اش تت وٹ پتر مت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن ترکتکم علی المحجۃ البیضاء لیلہا کنہارہا لا یضیغ عنہا من بعدی ہالک مسلمانو میترے میں تی تت شہرا پٹ تت وت پٹ یمچ روتل تول ہند پٹ نپ نپ کر ون مین امت چن کن جائے ان گٹ مین امت چن کن جائے فسن واجن مینس امت قدم قدمس پٹ ادر من شمس پٹ تابناک رہنمائی تھمت اسلام انت پیغمبر اسلام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن ربن کر کائنات اس اعلان لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الاخر وذکر اللہ کثیرا سورہ احزاب کے حوالے اے کائنات اس من لسن والو تو بسن والو اگر تہند خاطر کان آئیڈیل اگر تہند خاطر کان نمونے حیات سچ بس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر قوم مانن عملی طور پنن رہنما تو پنن رہبر پیغمبر برحق صلی اللہ علیہ وسلم ہاس ربن فرمو پانے سوال پانے جواب لمن کان یرجو اللہ یمن تہی من امید اک دو میں ملاقات کرن با حضرت رحمان
جل جلاله جل شانه واليوم الآخرة یمن ایمان چھ اک دو چھ مے آخرت وقوع پذیر سبدن وول اور بچھس آخرت اسمز جواب دے اللہ بدر گبر تر سندس دربار سندر تریم خصلت ہند وذکر اللہ کثیرا کم پکن پت پت نبی آخر الدما صلی اللہ علیہ وسلم آس رب فرماون وذکر اللہ کثیرا یم کثرت سان آسن ذکر کرن اللہ سبحانہ و تعالی سنز یمے لوخ آسن عملی طور پت پت پکن ول جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس یمنی ہکو اس ونن یم گئی مطابعت کرن ول یم گئی اتباع کرن ول یم گئی فرما بردار یم گئی اطاعت گدار یم گئی وفادار پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم ہاس اگر نہ پک کائنات تیل کیا بن اگر نہ اس اسلام کس پیغام اس پت پت پکو اگر نہ اس رسول اکرم صلی اللہ علیہ وسلم سن اسوہ حسنہ اسوہ کاملہ اپناو تیل کیا بن کائنات رب فرماون تیل تھائن مختصرت جامع الفاظ اندر یار ان تصیبہم فتنہ او یصیبہم عذاب علیم تیل روزن کائنات تیار تیل کرس فتن سندر مبتلا پروردگار تیل کرس دردناک عذاب ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ بس یہ سن دعوت اگر مسلمان آسن غور و فکر کرن ول مسلمان کرن زہی تے اختلافات دعوت سے اگر تعصب چونک نبر کرن اکھ گو کہ مے آس عصبیت اکھ گو کہ باس ہڈ درب یت شرعی ٹرمینالوجی اندر چھوان متکبر تکبر کرن وول اکھ گو یمس گڑو بن آسی پنن پاجام یت چھ متکبر اکھ گو یوس کائنات اندر اکڑ اکڑ کر آس پکن یہ آسی پنن پلون پٹ غرور کرن یہ آسی پنن شکل صورتس پٹ غرور کرن یہ آسی پنس ظاہرس پٹ نازان یہ تو گو متکبر مگر بڑ متکبر کر اسلام بیان یہ مس حق ہی پیش کرن حق کیا چھ حق چھن مشتاق احمد ویری حق چھن یم جماعت علماء توتہ تام یوتہ تام نے یہنز کات آس رلن اللہ تعالی سنز کتاب سچ اور فرمان مبارک سے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم البت حق یزن ربن کر بیان سو کیا چھ سو چھو پان کر متربن بیان یاسین والقرآن الحکیم انك لمن المرسلين على صراط مستقيم تنزيل اللذيذ الرحيم گبر مین عزیز مین شفیق مین یار مین تھا ونیات لکو ونیاو کینچن مرسلین اندر کینچن سوزمیت اندر کی چھن حق والن اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم القرآن یفسر بعضه بعضا یلسد بقرآن مجید پڑھو لکو نانو کی چھن سوزمیت اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم چھون ونی تو ربن سوس جبریل علیہ السلام یاسین والقرآن الحکیم میاز حکمت والی قرآن قسم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انکا لمن المرسلین یم مکہ لوخ ماننا یم عرب لوخ ماننا یم دنیا لوخ ماننا یا نہ ماننا مگر بسی قرآن مجید قسم ہوئی تسلہ دیون اطمینان دیون کائنات اس پیغام بخشن انکا لمن المرسلین تمام سوزن والن من اگر کان سردار تو سربارا اگر کان یمن سورنی ہن زوٹھاؤ مقرر کرن
سُچُبَس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تُشُن پانا مِد کائنا تسکن یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا ودعیا الاللہ بِإذنه وسراجا منیرا. اے میرے بڑے پیغمبر صلی اللہ علیہ وسلم انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا تُہ چھن پانی دعوت تامت کائنات کن تُہ چھن پن خواہش کائنات سمت یہ دعوت دون ٹھے یہ دعوت دسمز رب کائنات یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبحان وخم امانتک امانت دار رب کائنات یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سگونڈی دستار رب کائنات سدت عزت وقار پروردگار سدت مقام مرتب پروردگار ان رب چھسی ونن ارسلناک میسوزک سے کائنات اسکن شاہدا ومبشرا ونذیرا میسوز مگوا بنائیت میسوز مکائنات سندر خوتنا ونوال میسوز مکائنات سندر بشارت دنوال ودعین الاللہ بیذنہی وسراجا منیرا تائش دائی لقب دیون پان تائش دائی عدمت بخشن پان ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ یستی پیغام ہت سوز و ربن سچ منور پیغام سچ نپ نپ کر ان چونگ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو پیغام چو ہمیش منور یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہن دعوت چ نورانی دعوت تہن پیغام چ نورانی پیغام کیا دیو ربن کر پانے بیان وکذالک اوحینا الیک روحا من امرنا ما کنت تدری ما الکتاب ولا الایمان ولکن جعلناہ نورا نہدی به من نشاء من عبادنا. محسوس مئی تہی کنت تتھے پٹ وہی ات پٹ میں تہی برہی من انبیاء کرام صلوات اللہ تعالی علیہم اجمعین کن پیغام سوز اور یہ پیغام چھنا دنیاوی طور یوت عزت وقار بخشن چھو روحانی طور تے سٹیبلٹی عطا کر روحانی طور تے سٹینڈ کرن کمس امس اپنا ون ولس امس فہلا ون ولس امس عملا ون ولس اگر امس سپریچول فورس آسی ضرورت اگر امس روحانی طاقت آسی ضرورت تیل چھو امس لازم سو پیغام مانن تا اپنا ون یس ہت آو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. یہ پیغام چھو اکس انسان سن روح کرن بیدار روحانی بیداری شی تیلی حاصل گچن یلی اک انسان پت پت پکن وول بنی اسن من بیکسن پت پت پکیو بلا لحاظ مسلک و جماعت. بس یہی ہماری گزارش ہے بس یہی ہماری دعوت ہے ائمہ دین تم گئی کلک تاج اس کرو نہ انکار تمو ساروی واج پن ذمہ داری نخ البتہ تمو ون پان انما انا بشر اس ہسا چھو بشر اس نش صحیح تہ اس نش خطا تہ مگر اقوال چھو معصوم سو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن ربن چھ سرٹیفکیٹ بخچس یہ چھ سن دعوت یمن ربی ربن چھ سند بخچس ما ینتکو ان الہوا ان هو الا وحی یوحا یمن ربن چھپانے ونمت وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا اللہ ان اللہ شدید العقاب. ہے رانگری کے مسلمانہ چوڑری کے مسلمانہ بد پر کے مسلمانہ ناگم کے مسلمانہ کٹہر کے مسلمانہ گنڈ کے مسلمانہ اگر میں کہاں گام گئے مشرف کے تو یہاں تک گئے یہ تھی بھی یاد کر مثال فرموخ یم چھو تتیم
تۄہہِ چھُنہٕ ییٚمہِ سُنٛد کلام رَٹُن، یہِ چھُ برابر گۄنہو سۭتۍ بٔرِتھ تالہِ پٮ۪ٹھ خۄرن تال. اکوے چھُ معصوٗم أنِ الخطا، سُہ گوٚو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ژےٚ مےٚ چھُ وَننہٕ یِوان یہِ دی کُس محمد صلی اللہ علیہ، تہِ رٔٹزِ ییٚمہِ نِش تِم پَتھ رَٹے تَمِچ روٗزِ باز. واتقوا اللہ، کھوٗزِ پَنٕنِس رۄبَس، یی رٔٹزِ اَمے نِش روٗزِ پَتھ. اگر نہٕ کھوژکھ، اگر آوارگی اَندر روٗدکھ، اگر دوٚپُتھ وَل سا دِل گژھِ صاف آسُن، تی چھِ نہ کٔشیٖر منٛز وَنٕنۍ دِل گژھِ پَتہٕ یہِ کَرو تہٕ تی چھا، یی چھا پوٚز، یی چھا اَصٕل أسۍ وَنو دِل گژھِ صاف آسُن پَتہٕ یہِ کَرو تہٕ پَتہٕ مانوہن نہٕ پَنُن عملی طور رہبر تہٕ رہنما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کامیاب گژھوا؟ نن آمد کتاب روشن از بار گاہِ نمی. مولانا انور آز برونٛہہ اکھ ہَتھ تہٕ پٕنٛژٕ ؤری برونٛٹھ گوٚمُت وَنان، آمد کتاب روشن از بار گاہِ نمی، ظُلمت شُدا غُریزاں نوٗرِ سبا دنیٖدا. تۄہہِ چھُو فارسی پوٚرمُت، تیٚلہِ ٲسۍ پَرناوان میٲنِس لۄکچارَس اَندَر، بہٕ چھُس نہ بٕڑٕ، چھُس نہ بٕڑٕ، میٲنِس لۄکچارَس منٛز ٲسۍ پَرنا، ٲٹھمہِ تام چھُ مےٚ تہِ پوٚرمُت. مولوی صٲب وَنان، آمد کِتابِ روشن از بار گاہِ نمی، نَب نَب کَرُن پیغام کِتاب عطا سوزن، پانن کِتاب سوٗزُس پروردگارن پننہِ دربار، وَہے سوٗزُس پننہِ دربار ذاتِ ذوالجلالِ حضرتِ اللہ. امہِ پتہٕ کیاہ، ظُلمت شُدا غُریزاں نوٗرِ سبا دنیٖدا، انہِ گٔٹۍ گٔے اِختِدا نَپ نَپ لوٚگ کَرنہِ آفتابِ مہتاب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. انہِ گٔٹۍ کۭژاہ ٲس، قرآنِ مجیٖدن ووٚن مختصر تہٕ جامع، فرمن وَكُنتُم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. آز گوش لبن والو، آز ہدایت لبن والو، آز نماز پرن والو، آز روزٕ تھاون والو، آج حج کرن والو، زکات ادا کرن والو، آز ریش تھاون والو، آز پنُن پان وفادار وفاشار پیش کرن والو، آز بد بد پکن والو، دل کِس قرار چشمن ہند شہجار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. مگر حالت چھو پتہ کیا ٲس، وَكُنتُم على شفا حفرة من النار، تُہۍ سٲری ٲسِو، چاہے اوس، چاہے خدرج، چاہے مکہ، چاہے مدینہ، چاہے عرب، چاہے دنیا، وَكُنتُم على شفا حفرة من النار، تُہۍ سٲری ٲسِو جہنم کِس بٔٹھِس پٮ۪ٹھ کھڑا. صرف اوس دَکہٕ دیُن، اَمہِ بَٹھِ پٮ۪ٹھ أنۍ وُ واپَس، کٔمۍ أنۍ وُ واپَس؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. تمیٖزٕے اوس نہٕ کایناتَس، بیٚنہِ کیاہ گٔے تمیٖزٕے اوس نہٕ، سال کیاہ گٔے، اللہ اکبر. سۄ ٲس سِدیا نِکاح، تَتہِ اوس بادشاہ، تٔمِس ٲس بیٚنہِ تہِ نِکاحَس منٛز، ییٚلہِ مبوٗس آیہِ فرماونہٕ جِنابِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. کعبت اللہٕچ تاریخ پٔرِو تُہۍ گوٚبرِ مےٚ، لڑایہِ تہِ جھگڑٕ بغٲر، اکھ اَنفارچُنیٹ چھُ یَتھ قومَس، أسۍ چھِنہٕ پَرنہٕ خٲطرٕ تَیار، پَرنہٕ خٲطرٕ تَیار، بحث کَرو أسۍ واریاہ، مگر پَرنہٕ خٲطرٕ چھِنہٕ أسۍ تَیار. پٔرِو میٛٲنۍ گوٚبٕرۍ، پٔرِو میٛٲنۍ عزیٖز تہٕ شفیٖق، 360 بُت عُرفِ عامَس منٛز ٲسۍ نہ 360، یِمَن منٛز اوس زٕ، أکِس اوس حِساب، بیٚیِس کیٛاہ اوس نایلہ، یِم تہِ ٲسۍ زٕ بُت، کَتہِ
کابتُاللہس مس گبرمین یل یہند ہسٹارکل بیک سٹڈی شکارن تکیانن یم اس تم زنابکار یمو بدکاری اس کرمز روسیائی اس کرمز کابتُاللہس مس یم اس وٹس کرمید پروردگار مگر قومس یل ٹائم گیپ گئی یمن دون لوگ نظر نیاز چڑھاون مکہ لوک یم بنائک پن معبودان باطل معبودان پن حاجت روا پن مشکل کشا ان گٹ کت ام کھا بڑ کن گٹ یہ ان گٹ تس مگر ام ان گٹ نش دائنات ربن نجات دی سان گرن تجات سانین محلن تجات سانین گامن تجات سانین قصبن تجات اللہ تعالیٰ تھین اسلام گاش محفوظ و معمون آمین یا رب العالمین امہ گاش ست گئی کائنات منور کم سندری آمد کتاب روشن ادبار گاہ نمی ظلمت شدہ غریزا نور سباد نیدام یتوی ہوتا یتوی ہوت نہ ٹھے تو مچھ مولوی سب فکر تارن دپن ون کیا تیل ٹھے کامیابی تو کامرانی ہند راز فرماون تسلیز گشت برہم از نیدے محمد نصرانیا ہراسا انجیل شہ پریدام اوتا تامت اس لوک نصرانیت اس پٹ یہودیت اس پٹ عیسائیت اس پٹ اس نا مگر چت میں کیا ورنہ یہ بن نصرانیا ہراسا انجیل شہ پریدام انجیلن یس تحریف شد انجیل اس تم وٹ پن پر یس تحریف شد یہ نصرانیت اس یہ گئی خوف زد یہند یہ اپوز پیغام چلن ون کی نہ چل ٹرائنٹی عقید تسلیس ون چ اعلان کائنات اس اندر والذی نفس محمد بیدی مسلم کتاب الایمان راوی کچھ حضرت انس سری پڑیو رضی اللہ تعالی قسم ہاون وول کس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر نہ قسم ہائن اس ہو سا ماننس کے انکار انکار ہو سا مگر یہ امہ کلام عظمت باون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمن والذی نفس محمد بیدی قسم چم تمس ذات اقدس سن یم سندس دست مبارک سندر میون جان مبارک لا یسمو بی من هذه الامت یہودی ولا نصرانی ثم یموت ولم یؤمن بالذی ارسلت به الا کان من اصحاب النار تبن قسم چھم تم ذات اقدس سن یم سندس دست مبارکس مز میون جان مقدس ون اگر بوز گنڈک مسلمان رانگرک مسلمان عربک مسلمان اجمک مسلمان گڈ ونو تمام انسانیت کیا بوز لا یسمو بی من ہذه الامه یم امت کس فردن تی بوز مبوس آئی فرماؤن منتخب آئی کرن مقرر آئی کرن رہبری ترہنمائی خطر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم من کم چھ قیام تستام رہبر بس یہ ہے دعوت یہ ہے مشن تو یہ ہے منہ سور من کو ساو مقرر کرن الہ یوم القیامہ کوئی اور آنے والا نہیں ہے کسی اور کی چلنے والی نہیں ہے کسی اور کا کہنا تب تک قابل قبول نہیں یو تام تم سن ون ناصر الانبا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امی مولوی صاحب مولوی انورن سری پڑیو رحمت اللہ ابن علمن پیرن فقیرن یا امیرن کر کلام عالمن پیرن فقیرن یا امیرن کر کلام تول بر قرآن و سنت تیش میار صحیح
تول بر قرآن و سنت تی چھو معیار صحیح آسی امسن وات غلط ہرگز مزانن معتبر استن تس ریش تسبی جب دستار صحیح استن تس ریش تسبی جب دستار صحیح کت کر تولن معیار کیا اللہ تعالی سن کتاب فرمان مبارک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من یم بود مقرر او کرنا منتخب آئی کرنا مبوس آئی فرمانا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہودیوں والے نصرانیوں سوتا تام یہودی ہو سایا کیا اس پتم گو پتم مگر یل تم بوز فرمانے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یل تم شش بوز مبوس آئی فرماؤن نبی آخر الدمان صلی اللہ علیہ وسلم ام پتا سم یموتو مگر مقدر آز غالب سمود کیا گزرو ولم یؤمن ایمان او سن انمت قات ثم يموت ولم يؤمن ان اس نے ایمان انمت بما ارسلت به یہ بہت آس یمن کن انسانیت اس کن تم کیا حیات آئے اگر انسان گور کرے اکس اکس فرمانس من چھو سنس کنفیوژنس کلیئر کرن پروردگار مگر اس من چھو گور کر یہ بہت آس تک چھس ایمان انمت ایمان گو وہ صرف زبانی یوت مان نہ اس نزدیک چھن ایمان صرف اقرار تو تصدیق کو یوت نا ہو کی اس تصدیق اس نزدیک چھ ایمان عملی ہن نا کم نا عملی ہن نا تے مون عملی طور تصدیق یوت کرن نا ات پنڈا اس ونن کش وندے از کبیل کرونی وندن جنا وندے از قبیل کرونی مگر ذات مانے نہ چونی مگر ذات مانے نہ یہ او ایمان انس بخاری شریف حال چھ مسلم شریف تے چاز تتمن حال چھ مگر من چھس نہ بہ کیا چھس من چھس نہ بہ بس گئی سپیڈ بریکر کھڑا گئی دیوار بندے کھڑا ون چھس نہ بہو اہن حظ یہ چھ بخاری شریف اندر مسلم شریف اندر ترمذی شریف اندر چھس یلی حدیث چھ برابر سندن برابر اعتبار تو برابر معتمد تیل کیا مانو یہ بھی اسبیت یہ گو مسلمان اتحاد کدی گس الٹا چور کتوال کو ڈانٹے ایسے یون پام دن یمو کر قوم انتشار و افتراق اسمت اس ونن نا تمام ائمہ دین گئی قابل احترام مگر تمو ون پانے اترکو قولی بخبر الرسول سون کلام و زیوت تراون یل ونن وول ایسی ونن قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو حنیفہ مند امام رت امام بیکلاون یمن سانین یمن معصومن تو سانین یمن کمزور مسلمان باین دپن چھ یم چھ ائمہ دینن مان نئی چانی بیم تو چانی حق تہ نہ کیں یہ اکھت پنچہ وری برونٹھ ووت کم مولانا انور شپیانی سری پڑیو رحمت اللہ دپن ابو حنیفہ مند امام رت امام کن جائے میں آمد بیاد بھی کرنا بیاد بھی شاہ ابو حنیفہ مند امام رت امام مگر سون مذہب دار حضرت والسلام امت چھین چورن حصن مز تقسیم امت چھین پانچن حصن مز تقسیم امت چھین چور لنج امت چھین چور مذہب امت چھین چور مذہب دار
امت چھ اکوئی مدہب دار امت چھ اکوئی شارع امت چھ اکوئی رہنما سو گو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو حنیفہ مند امام رت امام مگر سون مذہب دار حضرت وسلام پت ون ابو حنیفن کیا عجائب چیز ہو کیا رسول ہے اکرمن پوشید تھو کیا چھا پرگی پرگی چھا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندس اسوائی کامل سندر پرگی چھا یہ تیون ناسی آمس یل تو پیشابز بیو کت پوڑ بیو اما کس میں سے ٹکر تلو پانس اگر نا ونکن ساسد ست میں آب اویلیبل اگر اپنا سندر پہ لیٹرین کریں اپنا سندر پہ پیشاب کرن اشون نام ترٹو جی کام میں ستل زون سوچ یہ تھی ون سیامن اگر نبر کن بانوس اگر بانس ہون دیت کن سات فیش یہ کت کت کریک صاف پگا شی قربانی کریں اگر یسن چک بکر دباغت اگر یسن چک بکر کن جائے کانتی یس چمڑا سی ببنا و جی نماز یہ تھی ہوئی کت پوڑ بنائے ہیں جی نماز جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دیوان ناس آمد سجک پائدل پاگن چشے چڑھائی ون چکت پوٹ چھ چڑھائی خسن چشے اترائی ون چکت پوٹ چھ اترائی وسن یہ تی آسمان نامد یل چھ پنن گرکن قریب گچک چکت پوٹ گچک یہ دیوان ناس آمد یل لکمت تلک یہ کت پوٹ تلک یہ دیوان ناس آمد یل چوچ کھنڈ تلک یہ کت پوٹ تلک یہ دیوان ناس آمد یل بیت الخلا سندر اچک کت پوٹ اچک یل بیت الخلا منز نبر نیرک کت پوٹ نیرک یت یوان ناسی آمد یل پنیس مستس سٹائل تھایک کت پوٹ تھایک یت یوان ناسی آمد یل پلو لاغک کت پوٹ لاغک یل پلو کڑک تکت پوٹ کڑک یت یوان ناسی آمد یل آئین وشک شیش وشک کت پوٹ وشک یت یوان ناسی آمد یم سوت گسل لاغک قرن کت پوٹ کرک گسل یت یوان ناسی آمد یل سبن کلیس پیٹس پنن میں والن خشک تکت پوٹ والک تکت پوٹ کری حضر رب سندھا خادا اچھا کمی کو نیچ کمی شا اگر چھے اگر قرآن گھر ایسان پڑ متاسی تچھوین فین تنادا تم فی شیئن فردوہ الاللہ والرسول اچھو نیکیرا گبرن پرسوتو ہے اچھو نیکرا عام چیز اس پہتی اختلاف گئی عام مسئلہ اس پہتی اختلاف گئی امساد تشو رجوع کرن کے مسکن فردوہو الاللہ والرسول اگر انٹرنیشنل ایشوز نیشنل ایشوز ریجنل ایشوز بے گو عام مسئلہ یہ لیاسی عام مسئلہ اس متعلق تیلے اختلاف گئی رجوع کے مسکن کے رخ پنس رہبری کامل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مولوی صاحب کیا بات ابو حنیفن کیا عجائب چیز ہو کیا رسول ہے اکرمن پوشید تو کیا حدیثن منش تلخی حوی تو تلخی کو تیزر تلخی کیا بہو تیزر کیا حدیثن منش تلخی حوی تو سنتو نشی نا حکمت روی تو سنتو نشی نا حکمت روی تو آز تی بن پت پت پکن ہوا بس یہ ہے سوئن گزارش آز تی بن پت پت پکن ہوا میں نہ پت پت پکن ہوا بن محمد رسول اللہ
صلى الله عليه وانزل مانك ثم يموت ولم يؤمن بالذي ارسلت به مقدر از غالب تمون نكيا يبهتاس تم كيا هتا يا يا سچ اهل ديسس خطا تم كيا هتا تمنا لا اني اوتيت الكتاب ومثله ما هو خبردار میں آئے اک کتاب دن بے کتابی ہو بے آخ چیز اک کتاب بے کتابی ہو اگر بے کن چیز ایسک ونمت چشم ما روشن دل ما شاد چشم ما روشن دل ما دنیا مز نیرن نیرن تی کیا ونک انی تارکن فیکم السقلین احدهما کتاب اللہ فمن تبعه کان علی الہدا ومن ترکه کان علی الضلالہ امین امتیا دنیا شی سور نی تراؤن دنیا پی تراؤن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر پوشون ایسے دنیا تیل گوس پوشن کیمس محمد الرسول اللہ صلی اللہ علیہ مگر ربن کر امت تیار کر کر تیار سورہ آل عمران پڑھ صحابہ آئے تیار کر وما محمد الا رسول قد خلت من قبله الرسل چن محمد صلی اللہ علیہ وسلم مگر چھ اللہ بدر گبر تر سن رسول صلی اللہ علیہ یمن برہ تدرائی واری رسول علیہ السلام یمن تشنیرن پن وقت کیا دے کل نفس زائکت الموت رکھن سے متنفس شو موت پیال انہیں سے اس کا کر مدر کریں تیل اس بہ واریا لکٹ تیل اس بہ ترے ترے چور چور پانچ پانچ پروگرام دیوان یپر اک جماعت پھیران تم اندر اخ اس نش ونکس دور سہ گو غلام نبی صاحب اللہ تعالیٰ کرنس قبر پر نور گنڈک سہن اس مز ونکس موجود یم پانچ شے نفر اصل من دکان یہ چوٹ سی اس آفس تم دہان اسپ پھیران نحامی صاحب عبد المنان صاحب بیس یہ آسان ست الحمد للہ مگر دنیا تر اخ ساتھی نیران تم دہن اس صدر جمعیت مولانا شوکت احمد شاہ رحمت اللہ یہ علاقہ اس تم دہن واریہ نان سٹاپ پروگرام کر آج چھو تھی تھوڑا کہلی آمت کہلی آم ہے بہت سو پوس آج میون کر برداشت پس سکنا برداشت کر پوس یہ وائن آج تھوڑا سستی آہلی آمت تم دون اس یہ علاقہ ایکٹیویٹ کیا تھی تاریخی جمعیت من دمی تحصیل گڈنک تحصیل جمعیت علیحدہ جموں کشمیر کس تاریخ من سہ گو کلگام کس حس کلگام پن تاریخ تھی گھنٹہ یاد تھی صوفی احمد مسلم سری پڑھو رحمت اللہ تاریخ اہل حدیث لچم پڑھم چھو بحض کران بحض چھو کران واٹس ایپس پہ کوتا اور یور لکھان اللہ تعالیٰ بہتر تھی جواب دان سان بدل ازو جواب اگر اس لکھ تہ آار اس ثار لکھ کی اس گناہ تم سی اللہ تعالیٰ گناہ کران تھی ازو نور بدکلمی کران تھی ازو نور جواب دان کیا ونان اینٹ کا جواب پتھر سے اینٹ کا جواب تھی دیوا تھی دیو نا تھی پڑھو گوبری مین تیچو گوبری مین تھی تھو پن منحج یاد پن جماعت یاد پن اسلاف یاد آج تھی بہار ربن ہومت ہنو مزید بہار پروردگار مگر اخ پت کن واریاہ قربانی تم گھن یاد تم گھن یاد اخ انفارچونیٹ یہ تیل برہ پکان پہ پتم یاد روزان پہ نئی ون کھوتس تہ پانے کھوتس تہ پانے مگر قرآن یہ مزاج قبول کرن اس پت یم تم حکم اس تہ حکم پن بروٹ من متعلق یم اس برہ گزرے مت اس کیا تم متعلق ذمہ دار
ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف يوتس كاسن پچھو نو والله پچھم الله تعالى گاوا پتہ آسن الله تعالى کیا وناي بوزس بدل اخ موضوع ہے ذہنس مز آمت یوتس کھتس الله تعالى ہن کیا ترو ذہنس اندر تی شو تو زانن مگر گبر مین عدیز مین شفیق مین تھون یاد صوفی احمد کشمیری چھ لکھمت تاریخ اہل حدیث گس تھون یاد ونکن شو تو بہار اک زمانہ اوس الکلیت و سلفیہ بنین بنین اوس چلن تمن دن گو کدل آفس اس محی الدین احمد چھنا باغ محتاب تمس اس ٹرنک آسان بروٹ کن تک کمرہ پتہ زن اس حالی گزرو پن محترم سہ گزرو اس بربر شوہنے بٹ صب تمس ون سوس گورنمنٹ ملازم سوس تمس دگرس پتہ سادن دگرس سادن اتھ اندر یہ گڈنیت چلان یت ونکس حت کھت زیادہ مدنی الحمد للہ حاصل گمت پانچ ہت سلفی ونیک تام حاصل گمت کتیا پانچ ہت الحمد للہ ات ورس خرچہ ژتجی ساس روپیے کوتا ژتجی ساس روپیے آز آس رانگرس اس درسگاہ چلان تک تس لچھس من بجٹ آس نا تیل بنینس ایئرلی بجٹ کوتا ذمہ دار گئی مشور کرنے خطر تیار ژتجی ساس جمع گھن یہ تھو جاری کن بند کرو ژتجی ساس اس جمع گھن ون بنین تھون یل کن بنین کرون بند اللہ اکبر اگر آز یتنس یژھو یتنس لچھ کروا جمع بہ نظ ہمو تک کھوچ لچھ ہیکوا جمع کرت ہیکوا ہیکو کر دپو انشاء اللہ تھی مسو کھوچن یم سات تھی منگن آسو تھی مسو کھوچن اللہ تعالیٰ ہن دن والن کورمت واد یل تھی مینس دینس سدو تیل ساد ہو یتھے اہل حدیث ونان کی تم دن یہ تھر ہش تھر چھ ودان تھر گھن وتن کی بغیرت بن تب ون آمت انفک انفک علیک آج اگر یتھی یتھو اخ لچھ روپیے ہکو جمع کرت اللہ تعالیٰ سند فضل تیل درسگاہن من پڑن کریم نام حق کیا پڑن سہ فارسی پہ مولوی عبد الغنی صاحب سری پڑھو رحمت اللہ مولوی عبد الغنی صاحب لوگ نیا انور صبس مت گھ کریم نام حق دس گو نا مے نا طاقت دس نا ابا مت گھ کریم طاقت یل نا گو بچن لوگ نیا عبد الغنی صاحب رحمت اللہ دس مے گھس اچھا ول ون کر چون شوق پور چادر اس ولن برو چادر یہ سفید آسان اکثر کرہن تس مس بڑبس وچم پان نا وجم کی مو بزرگو وچم سفید چادر مولوی انور صبس بچھو چادر چادر یل بچھو آئے قلم کت طاقت آج الحمد للہ بورڈ تو الیکٹرانک مسجد من الیکٹرانک بورڈ تیل یت پہ وچن مچھ پہ وچن ٹائم کت و تیل چھائی پہ وچن ٹائم کت ووت بعد اوقات اندر اس آفتاب تھوڑا کم لائٹ ہاون بروہ اس غروب باسن افطار تس مان دے بروٹے گھان تیل آس نیچا فیسلٹیز انور صاحب دپان بچھو چادر عبد الغنی صاحب چادر بچھو سکیج پین اوسا اوسا نا نا دس ان چن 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 سی دس کریم نام حقس بدل لکھت کلا تھو ناؤ حلیما کیا تھونس نا حلیما سا بنو تھی زال ڈگر اگر تھی گھ حلیما تھونس نا کریم نام پت ون ام سمس حق ہوان مالن تو پانن مل بدل جنت دیوان مال ما عبد الغنی گس پن زون کن زہ مال ماں
عبدالغنی چھوئی گس پنن زو کنزے جنگ بدرس من صحابہ اس ترے ہتھ تئی تروا ساس بدی پاوک پتر اتمان حزا سنزے حضرت الحمدللہ توحید پسند ہن ہن تعداد سٹھا زیادہ مگر ہائے افسوس اس گئی پڑھنس نش دور اخلاصس نش دور اس گئی عملی کردار نش دور فرماون یہ بہ تھاس تر زو ساری مسلمان عملی طور اگر نہ تہ روٹو یہ بہ تھاس تیل تھزو یاد اللہ بچوئن اللہ بچوئن اللہ بچوئن اگر امی بغیر گزرے وہ صرف اس دعوا ہرگن عملی طور تے اپنو عملو یہ تھا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کان من اصحاب النار جہنمی چھوتی ملوک یمن تت پیغام اس پت پت پکن والی بنن اس پیغام یہ تھا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کیسے ہے تھا یہ علا انی اوتیت الکتاب ومثلہ معہ خبردار میں آئی کتاب دن بے کتاب ہی بیاک چیز زمانات میں سمت اس پڑک شخص یالا یوشک عجل شبعان علی عریقتہ شخص ایسو یڑ بڑی ہویا ایسو تکی اس ڈوگ دیت محدثین کر شرائے میں ایسو تکبر میں ایسو گمنڈ یا ایسو دپن کیا پتا بخاری چھا صحیح مسلم چھا صحیح ترمذی چھا صحیح کیا پتا حدیث چھا صحیح یا ایسو انن علیکم القرآن علیکم القرآن علیکم القرآن مسلمان قرآن یو ترٹیو قرآن یو ترٹیو قرآن یو ترٹیو زمانہ وائے تو آج تشو واریا فکر ہے چھنا اپائر تی درام سے گام دی وام دی کیا تھا چھنا دام ہے اپائر تی درام سے واریا فکر ہے اور جوان چھتا پن یہ انٹلیکچول ہے انٹلیکچول چھا یہ پیشن گوئی یہ تنسل ایسے ختمی پیشن گوئی ہون شکار یہ تنسل ایسے تیمن کاو گاٹ لین پت پت پکن گول یمن شکوک شبہاتن آسی نال والمت یم تم پیشن گوئی ہن بصداق چھارین یس پیشن گوئی کر پنس امت اس متعلق جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو قرآن یوت ونیو تم بس تم ونیو ریشو ست کلچر کلچر ہوسا تم ونیو گوڑا ہر یدار تھاونو ست کلچر انہا للہ و انہا الیہ راجعون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سنزی سیرت آسکن پتی البدایت والنہایہ کے حوال دن بادشان ہن طرف آئی زنم آئند رسول اکرم صلی اللہ علیہ وسلم سنزی خدمت سندر امان آز گوانچ زیچ ریشو چٹیت امام ابن کثیر لکھوت بیس طرف سکن فر روی مبارک جناب محمد الرسول اللہ من عمرکم بہادا حتا گونس زیاد راون والو ہریش کاسن والو تائی کمیو دیتو یہ بدصورت پنن پان کرنک حکم یہ کس فرماون محمد الرسول اللہ تیمو کیا زیاد رام چا دوڑ کے آسک کاسمس دل گیس آسن صاف کیا گیس آسن صاف دل گیس آسن صاف ریج گیسا سن دلس دلس سزا کیا سا گویا قوم بس ایت کوئیتس کرو اسلا تب ان والی صاحب آتا کیا شکوانا نا ریج گیسا سن اللہ بچائیں اگر دلس آسے ریج سو بچا تم سے شپت علاج کرن بیچارس ہمیس دلس آسے ریج یہ فطرت اس خلاف یہ دین اس خلاف یہ عقل خلاف ریشو بچس بیٹ اللہ تعالیٰ ہم تھومت فطرت مرد اس
فرموک یہ کم چھو بدصورت بناونک حکم کرمت پنیو یمو بادشاہ ویس فرمونک میچ پنن ربن حکم کرمت رے سیٹ رویو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آز نیرن کاو گاٹل تم دپنی گو کلچر تا دکتیا کیا بات ہے حدیث صحیح حدیث سانی خطر چون حدیث حجت رسول فرماون صلی اللہ علیہ وسلم فرماون میں او قرآن دن بے قرآن سیو بیاخ زمانہ وائٹ وہ سائس وہ یاڑے بوڑ تکبر گمن آز ایسا کرسیہ ورسیہ ٹیبلا ویبلا بروٹ کنی ایسا سنے بے آسن تم اس فین فالور واریا ایسا سنے تب ناظرین ہم گئے ان پڑھ یس حدیث ون سلو ان پڑھ یس حدیث اس متعلق شکو کو شبہات پالا اس کو انٹلیکچوئل انٹلیکچوئل کو اوے چھ اس ونن وار یہن متعلق چون عامت ان نعس کل انعام عام انسان ہیک نہیں یہ ڈیفرنشیٹ کرت کیا کیا ش حق کیا ش نا حق عام انسان ہے کہ کوئی سے ہنس استحصال شکار گچ اس لئے پیزے ربط تھاون پنن علماءن سویت پنن زانن والن سویت پیزے ربط تھاون پانے پیزن ڈیسائیڈ کرن کیاں کیا چھو صحیح کیا چھو اقلی ہندیم گوڑی گیسن چالاون پنن سیت منہ جسد گیس رشت تھاون مضبوط مستحکم پنن علماءن سویت گیس رشت تھاون مضبوط مستحکم نہ تے ہے کہ کان تے فکر نال بلت ان کیا نشد بائی قسم بحران کائنات اس پس اگو فکری بحران بیا گو عملی بحران یار غال چھو افکارن ہوں تم چھا حسین جمیل صورت اس مزیر اور یا امت اس ہے کہ میں اختلاف شکار کریت عام انسان کیا سوئی ہے کریت یمیس بعد اوقاتن اندر نصوصن پر نظر آئیس یمیس علم اس پر بعد اوقاتن اندر نظر سو کری پت علمی طور حمل کرنے چھ تم ایک شکار قوم چھ گاسن تمک شکار سن نوجوان تی گسن وجہ کیا آسن امن آسن جذبات اور یم چن آسن کنی جائے گمت زانو یہ طلب مستحکار زانو یہ طلب مستحکار چو لادم ملزوم سنس نوجوان سن خطر گبر مین عدیز مین شفیق مین وقت یوتن ژیر گسن چونکہ صبح جمعہ اور برسوار چھس بہ ون یہ مولوی رات آسان اصلی اس نے عبدالرشید طاہری سری پڑھو رحمت اللہ عبدالرشید طاہری اس نے برسوار دو دیون کانسے پچھس گارے یہاں کیا دے جمعہ خطرس پرپریشن آسل کرے وانی بڑھو دائر جمعیت اس جمعیت اس اس تل تیتے اتاس اس لوری وانا لوری سو اس جیب تاتو اس بید اوقاتن اندر پنچر گسن بید اوقاتن اندر دول گسن کھارا ایسے اس پیوٹ پر دک دنتا جیپی یمو آج بزرگو واری میں دیت متواری ہے لڑ تک تاتو اس دک دیون پت سو اس نے زیادہ حکم پکیت تاتو اس ڈرائیور اس محمد یوسف اللہ تعالیٰ کرنے اس مغفرت بڑا باہایا سڑا امانت دار اللہ تعالیٰ کرنے اس مغفرت ان کے سائے اس کات ان کے سائے تم اس کات آج بڑے یوت دائر آج شی نازم اللہ سا الگ گڑ آج شی نائب صدر سا الگ گڑ آج شی صدر جمعیت سا الگ آج شی سیکٹری ٹرسٹ تنیس الگ آج شی مولوی سبن تے الگ گاڑی میں تے پانے گاڑ یمن تے پانے گاڑ چھنا مولوی مولوی سبن گیسے آسن کن تو جوا خوشی گا چا خوشی گا چا گبر مین خوشی گا چا مین گبر مین عدیز مین شفیق اگر علم اس اگر مولوی سب اس اگر ذمہ دار اس بیاخ اصلاح کر بہ کوشش کر سو گو یہ کہ یہ تیل کنس اللہ تعالی یری کرن یہ چن تمس دعا دیون بارک اللہ فی اہلک و مالک یہ چکو شکو کو شبہات ایون پھلاون انن کت مولوی سب اس کا چاہے گوڑ نسا ترنی شک کیا ترنی شک ترن چا ارے بھائی کچھ نہیں ملتا ہے ہاں دینے والا اللہ بزرگو یہ لو رب یاری کرنا اس پہ تیل کریا اکیس انسان اس بند اللہ تعالیٰ شو پانے یاری پانے کرنی تو دین اس مدد کے نو تو ایک خیال ہے ریز کچھ برکت چھن یہ میں سیوتا زیادہ
محنت تہٕ مشقت آسہِ رِزقٕچ برکت کَرَن وول چھُ صرف ذاتِ ذوالجلال حضرت اللہ. أکِس رۄپیہِ پٮ۪ٹھ چھُ تھوٚد تُلن پروردِگار, پَتہٕے آسہِ نہٕ رۄپیہِ وٲلِس مےٚ کٔر أکِس رۄپیہِ تِژھ برکت, پروردِگارَن کَرورَن کَرِ حِساب. کۭتِس کَرِ حِساب؟ کَرورَن کَرِ حِساب. بہٕ وَنہٕ مِثال, ابوٗ عیسا چھُ راوی, ییٚمہِ ساتہٕ عمر بِن عبدالعزیز سٕنٛز وَراثت آیہِ بٲگراونہٕ, تۄہہِ چھو پَتہ تٔمِس کۭژاہ آیہِ نیٚچِیَن وَراثت ہِنٛز؟ دوٗن دوٗن دیٖنار. کوٗتاہ؟ دوٗن دوٗن دیٖنار. ییٚلہِ مٔلِک بِن عبدالحشام سٕنٛز وَراثت آیہِ بٲگراونہٕ, تۄہہِ چھو پَتہ اولادَن کۭژاہ آیہِ وَراثت حِصہٕ؟ اللہ اکبر, اللہ اکبر, لاکھوں کی تعداد میں ان میں دینار تقسیم کیے گئے. ابو عیسا راوی کرن بیان دپن اِن آنکھوں نے دیکھا, تِمو وٕچھو کمو, ییٚمِس اولادن آیہِ دوٗن دوٗن دیٖنار حِصہٕ وَراثتس منٛز, عمر بن عبدالعزیز سٕنٛدیو اولادو منٛز وٕچھ مےٚ اکھ شخص یُس اسلام خٲطرٕ اکھ ہتھ گُرۍ وٕچھ مےٚ کرن پنُن نظرانہٕ پیش. وراثتس منٛز کوٗتاہ آو حِصہٕ؟ دوٗن دیٖنار. اللہ اکبر, ییٚمِس لَچھن منٛز دیٖنار آیہِ وراثتس منٛز حِصہٕ, تٔمۍ سُنٛد نیٚچوٗ وٕچھ مےٚ پنٕنیو أچھو, سُہ وٕچھ مےٚ در در کے ٹھوکرے کھانے والا, بِخاری بن کے ایک دروازے سے دوسرے دروازے تک جایا کرتا تھا. ترٛٲیِو نہ کینٛژھا فقیٖرس, ترٛٲیِو نہ کینٛژھا. ییٚلہِ تُہۍ اجتماع یِیِو, درسہِ قۄرانَس بِہِو, درسہِ حدیٖثَس بِہِو, ییٚلہِ تُہۍ گٔبٕرۍ میٲنۍ پَنٕنِس منحجس آب یٲری کرنہٕ خٲطرٕ برونٛہہ کُن یِیِو, دیٖنَس سَدنہٕ خٲطرٕ برونٛہہ کُن یِیِو, تِتھ پٲٹھۍ کَرِوٕ یٲری پروردِگار وہمہٕ گُمانَس منٛز تہِ. اَسہِ وَن, ییٚمہِ ژادرِ پٮ۪ٹھ پیٚیہِ لیٚکھُن حلیٖمہ, تِہنٛدِ خانٛدان منٛز چھِ آز جیج جیج, قریٖبن چھِ سٲری اولاد تِہنٛدۍ یِمن سرینگرس اندر چھِ اللہ تعالیٰ ہن یٲری کٔرمٕژ. أڑۍ چھِ ڈاکٹر, أڑۍ چھِ اِنجیٖنر, أڑۍ چھِ پروفیسر, أڑۍ چھِ بٔڑۍ بٔڑۍ ہاے کلاس آفِشل, یِمن اللہ تعالیٰ ہن ییٖژاہ یٲری کٔر. کمہِ سۭتۍ؟ ییٚلہِ دیٖنس آب یٲری. تُہۍ تہِ بٔنِو گُبٕرۍ میٲنۍ, عزیٖز میٲنۍ, شفیٖق میٲنۍ, مگر منحج رٔٹِو سُے یُس منحج تۄہہِ سلفو امانت ترٛوو. اتھ نِش کیاہ چھُ؟ اکھ اللہ تعالیٰ سٕنٛز کِتاب, بیٚیہِ کِتابہِ ہیوٗ بیٛاکھ چیٖز. سُہ کیاہ چھُ؟ سُہ چھُ سُنتِ محمد رسول اللہ. شخص چھُ بیمار, أتھۍ سۭتۍ کرٕ بہٕ اقتدا, یہِ وَنہٕ بہٕ تۄہہِ لاسٹَس. آس شخص چھُ بیمار, تکلیٖف چھُ شدیٖد, کٔرِن آز بیمارن شِفا, ییٚمہِ گامہٕ کٮ۪ن بیمارن شِفا, ییٚمہِ مجلِس ہِنٛدٮ۪ن بیمارن شِفا. بواسیٖرن ہُنٛد چھُ تکلیٖف, تکلیٖف گوٚو شِدتُک, چارپاے آوٕ زوٚد کرنہٕ یا گوٚد کرنہٕ, یہِ تُہۍ وَنان ٲسِو سوراف کر, اَپٲری اوس کران بول براس, عام نہٕ بٮ۪مار پیوٚو عمران بن حُسین, سٲری پٔرِو رضی اللہ تعالیٰ. اگر ژٕ بہٕ پیٚمو بٮ۪مار, اگر ژےٚ تہٕ مےٚ دۄن ژورن ؤرۍ یَن خانٛدر کرنہٕ پتہٕ نیٚچوٗ بنیو نہٕ, اولاد بنیو نہٕ, اَسہِ کیاہ چھِ کَران؟ اللہ تعالیٰ چھُ بہتر. یہِ چھے ژٔنٛڈ, کیاہ چھے تہِ چھا وَنان؟ ژٕ ما چھُکھ مانان ہُہ, یہِ چھے ژٔنٛڈ. ژٔنٛڈ چھا؟ پگاہ پَرو أسۍ فلسفہِ قۄربٲنی, پَرو نا, تَتھ منٛز کیاہ پَرو؟ حضرت خلیل الرحمن علی نبینا علیہ الصلات, تٔمِس کۭتِس کالَس پیوٚو مَنٛگُن؟ اللہ اکبر, اللہ شیٖتھ اَبو ؤری, نَمتہٕ ؤہری سوٗزُس نہ پروردِگار, نَمتَن ؤرۍین منٛگنووُن کُس؟ حضرت ابراہیم علی نبینا علیہ الصلاتُ, یہِ گوٚو ابراہیم. زکریا صٲب کوٚت تام منٛگنوو؟ یوٚت تام أڈجن ہُنٛد وَس تام گٔے ختم, یوٚت تام سورُے مَس گوٚو سفید, ریش گوٚو سفید, توٚت تام منٛگنووُن اولاد خٲطرٕ پنٕنہِ دربار. معموٗلی تکلیٖف چھُ کَران, آزمٲیِش چھِ یِوان, رفُل یدین تہِ واپَس, آمیٖن بِلجَر تہِ واپَس, سورُے واپَس, توحیٖد تہِ واپسٕے, دَپان ہے بہٕ پَچاس تۄہہِ سۭتۍ, مگر اَکھ چیٖز, مےٚ ہَسا گٔے پرٛابلِم گٔے مےٚ. تیٚلہِ کٔمِس آزمایہِ؟ حسب الناس أن یترکوا أن یقولوا آمنا وهم لا یفتنون,
مسلمان زانہن مومن بنن کوتا چھ مشکل یگو سز خبیبا سن صحبا سن بلالا سن رضوان اللہ تعالی علیہم امس کا پڑ ساتر من بن کرن تو اک طرف دہ دن تو اندر آواز نیران احدن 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 عمار ابن یاسر رضی اللہ تعالیٰ عنہ پانس برونہ کن موج دون اونٹن ست گنڈن اکس اونٹس کھل اخ زنگ تھون بیس اونٹس ست بیاک زنگ تھون ام پت تیر ان یہ پوشید مقامس لائن حضرت سمیا رضی اللہ تعالیٰ اللہ یاسر رضی اللہ تعالیٰ عنہ اس نیچیز برونہ کن شہید کر ماج بے ستری کر اولادس برونہ کن یور صرف پنو چشمو اشار عمار ابن یاسر رضی اللہ تعالیٰ عنہ مول تزرو موج تزرے ون نیچو نیچ ون زبان دردی کر بد کلمی کر اللہ بچوئن اللہ بچوئن چونس تو میرس شان صدر نکے شان مبارک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب دین آدم شو نشنا یا رب دین تائی تم آدم شو نشنا یا آمین یا رب العالمین زبان چنیارن کیا تھام یل چستراون ودن ودن یون دبن تاون پیوم خسار گوس عمل غیم زائی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوری مکلیو سوری مکلیو غبر میں ان کیا دلیل یہ پوٹ گئی میں ست دلیل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مجبور گوس ان زبان تیزر کرن خاطر کی کلام بیان کرن خاطر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم غبر میں ون دل کیوس میس گوبرس ونار ون دل کیوس میس یارس ونار ون اندرون کیوس میس یارس ونار اندرون سون رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد صلی اللہ علیہ وسلم نبیا اندرون سون پدور چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اندروم و سون سوری کیا کرہا قربان مگر زیادتی گئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموز کیا پرواہ میون گبر کیا پرواہ میون یار اگر دوبار یوت موقعی گس کر معاف کری پروردگار درگزر کری پروردگار درگزر کری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبر مین عزیز مین شفیق لے بیمار پیو گود پیو کرن چار پائی لکڑ پیشام تو بڑ پیشام مگر خبر وقت پوشا قبر مین عزیز مین شفیق مین ام چات حالت اندر تھومت پن رات نماز جاری ان مین پٹ کمزور چان پٹ کمزور یت تکلیف آسن باوجود تہجد تھاون جاری چار پائی پہ امام زہبی لکھن الکاشف کیا حوالہ دپن امس صاحب بس گئی سعادت نصیب یلی ات حالت اندر تس رات نماز جاری تھاون وول سار وقت سلام ون ملائکۃ المقربین سہر وقت سے سلام یون ملائکۃ المقربین عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ یہ شچار پائی پہ دراز پن جسم مبارک تروت سائل آو دن مے سوال مے دیو سوال جواب مگر جواب گھس آن صرف بکتاب اللہ کتاب شریف سد گسن جواب حدیث من خطو تیار ہم اند اند تل کھڑا کرو بیمار بیمار کر کھڑا بیمار کس عمران بن حسین پروردگار یہ آزمائش نجات
واریاہ بیمار چھ گھرن اندر ہسپتالن اندر تمن سارنی کر شفائی کامل عطا شفا عاجل عطا سانس اعتقادس تو ایمانس کرز رچ آمین اچھ پن عزیز تہ یتنس یہند والد صب تھی بیمار کرنس شفائی کامل شفا عاجل یمن تہ آئی بڑ آزمائش سارے بیمار انسان تلے مے کرو کھڑا گوبر میں کرو کھڑا آئن سائے کت سہ سائے دن انا بس ورمس تال پک برو آو نا برو پھر ثی اس ون قرآن سور دی جواب اہن حدیث نی پس مسلمان پس قرآن یوت چھ مان ون تیل میس سوالس یور جواب ون سا گوبر میون قرآن مجید کتس ون صبح گئی ثور رکت پیشن گو ٹھ یا دہ دیگر گو ٹور شام گو پانچ خفتن گو ست نو کہ تروہ حج کرن ون سا قرآن مجید ون کتس ون ٹھ ذوالحجت پہ تروہ الحج اشعر معلومات تت آو ون رت ون سا تت کت آو ون ٹھ ذوالحجت پہ تروہ ذوالحج ون سا گوبر میون ماہ رمضان کت آو ون یہ کنتر یا ترہ دہ تت آمت ایام معدودات تم گئی زت ترے تہ ٹور تہ پانچ تہ ون سا گوبر میون زکات کت پہ دمو تیل ساڑ ست تول سن ساڑ دونزہ تول چند کن جائے قرآن ونمت کن جائے کی ون محمد الرسول اللہ ونن ول کیا ون بڑی سعادت تھی اس زمانے میں بڑی سعادت تھی اس زمانے میں کہ جھک جاتی تھی گردن نصیحت کے آگے امس کت ترک فکر ات پہ آج گوبرس ون یوتام ان فکر من گھنگ اپار درامت درامت وارت تم کن گھ یہ کیا بن یور ظاہر کورن تنقید یہ تنقید یہ اصلاح کیا اصلاح پز گوبر میم دپ دپن نسا بس اس گٹ این دپن آئے تنی آیا کنلا زندہ تھینے پروردگار زندہ کورت مرد انسان برلوتھس با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فارسی ون فارسی شاعر کیا ون تم نے جزاک اللہ کی چشمم باز کر دی جزاک اللہ کی چشمم باز کر دی مرحبا ہم دمم دم ساز کر دی مرحبا ہم دمم دم ساز کر دی دپنس مے بے خبر دت خبرداری جزا دینے پروردگار بہس ان گتی من گرفتار میان موسمت چشمن آو گاش امیک جزا دینی پروردگار برلوتس پنس رحبر کامل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ یمہ خطبک نچوڑ ولو بلا لحاظ مسلک جماعت کرو تھپ یہ ہت آو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم کے ہت آئے تم کے ہت آئے چورہ بر مومنن واللہ کتاب اللہ رسول اللہ یم تراون چھتم گمراہ کتاب اللہ رسول اللہ نیرن چھ قرآن حکم فرماوان طریقت مصطفیٰ کرن کیا کیا پرن کیا کیا کتاب اللہ رسول اللہ ون ون شریعتی
طریقت گو حقیقت معرفت کن تھو یہی چھئی وحدت چ درگاہ کتاب اللہ رسول اللہ یم تراون چھتم گمراہ کتاب اللہ رسول اللہ ربا بیمارن شفا ربا بیمارن شفا ربا یہ مسجد تو باقی مسجد آباد کرن والن ہند خان کر آباد یت سنگس یت علاقس من روشن کرن والن ہند گھر کر روشن یہن خاندان کر روشن پروردگار یہند اولاد کر روشن یہن دنیا تہ بناو آباد یہند آخرت تہ بناو آباد بے اولادن کر اولاد صالح عطا پروردگار یت جماعت سیمو یمو گوڑ برمت لول برمت تہند سیالس بر لول پروردگار استاو زندہ اہل ایمان سی اہل اسلام سی اشی ہمن تہ گمن اندر سن ہموم کر دور سن گموم کر دور سن پریشانی کر دور سن نوتوانی کر درگزر سان روحانی بیمارن کر شفا جسمانی بیمارن کر شفا یم یم ذمہ دار حیثیت اندر تہہ سان من سارنی ول عزت دستار وقار دستار کامیابی ہند دستار کامرانی ہند دستار پروردگار سن تمام پریشانی کر دور ملت پریشانی کر دور پروردگار سانن گبرن کر اصلک ہدایت سانن کوڑن کر اصلک ہدایت سانن گبرن ول حیوک لباس کردارک لباس شرمداری ہند لباس پروردگار یمن اولادن نری نک تما تما انک جمع یمن کوڑ ہند تما تما انک جمع پروردگار یم کوڑ بالک نیک جوڑ کر خطا یم نیچی بالک نیک جوڑ کر خطا یم گبر مین پڑھت لکھت بے روزگار یمن کر رت روزگار عطا یمن کر رت روزگار عطا عیال بارن کر یاری نری مدورن کر یاری تاجر پیشن کر یاری ملازم پیشن کر یاری مت حاضرینن کر پننے ڈیر سیر پننے ڈیر سیر پروردگار یمن سندر بے ادبی تہ کر معاف یہ رتون تہ کر پننے دربار قبول از آسمانی آفات نش نجات زمینی آفات نش نجات زبان ہند شر نش نجات ات شر نش نجات سانن گبرن تو سانن یمن بدرگن کر عزت و وقار عطا سانن علماء کر عزت و وقار عطا سارنی مسلمانن کر عزت و وقار عطا یہ میڈیا تھرو گھر بودن ول تین حاجت تہ کر روا سانی حاجت تہ کر روا پروردگار دنیا سندر تہ تھاو با عزت آخرت سندر تہ کر سرخ روئی عطا سانن مالن ماجن ول عزت و دستار وقار و دستار کامیابی ہند دستار کامرانی ہند دستار یہ پروگرام منعقد کرنا سندر کلمے قدمے سخن در ہمیں بلال صاحب سان ذمہ دار انسان یمو یمو معاونت کر یہنز خدمت کر قبول یورین والین ہند قدم کر قبول گری بودن والین ہند بودن کر قبول علماء ہند یہ نصیحت کر قبول سن پند نسایا کر قبول پروردگار ون خود بوزن خود زیادہ دی عمل کرن توفیق و آخر الدعوانا ان الحمدللہ رب العالمین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.